إزي دمت مدرخ إرتراويانيوم دمت مدرخ بقانقوا تغرينيا سولوس عربن سنبتن بقوزات رأي إرترا كاب ساعة شمون تخسب ساعة شعات مشت عب حتصير معبل بعسرت حد شحن شو عتمتن 20 كيلو هرتز وعب 25 متر باند كمون فنوانا بساتلايت ن 24 ساعات عب نايل سات بعسرت حد شحن 678 ميجا هرتز عب بولاريزيشن فيرتيكال ديمقراطيا ولوط نمرقات ناب إيرترا زفنو مدب راديو إيرتراويانيوم إزي دمت مدرخ إيرتراويانيوم أخبرتاو سلامتنا تقبلوا كبراتن كبران سمعتنا نلومي 15 تقمتي زتفلالي مدبات تدالي مالو نمكتتالكم قديمة بمعدام نامنا علتاو زينة وحلفكم سناي مكتتال بمنقدي بعدو سلسة هيكدف زنزح زلو وسخادو مزن معدال مريت السراويت لمداش كعلان نايتو قجلة قبل الحزب 5 تحبيرو بريزيدنتي سياسة بلعلو تهدروان حالة تزكاين زلو مأسار أمون بالعلون أزست سراويت نايا رأيا فلندين زي متأممانا نانجيس 5 تقليتو نمتقري وانش عالم كلتشحن 18 كالاي اقرقط ما ختكايد نابوت سوانا ناي زاتوت هاجراويت غانتا إيرترا 10 أبالات أبتا هاجر عقبة 5 حتتو ينقرالو أبتي أب كتما كوبي كندا زق أنا عزولو مبل 81 وعلى بين انترناشنال نغازيت إنيان قد أمن أمان إلى أسرات نحادة دقائق زخري تقيرو أرأستا زيراهم كتكاتاتو لتأنيحكم نزرزراتو قتل سعد أبزي جزيزي بمنقد بعدو 3 مالت كونيلك حق النت زي بلوورة منزاح نايقو جله هكدف زرقح زلو وسخادو مزن معدال مريت نسراويت لمداشك على نايتو جله قبل الحزب 5 وكيلات دمت مدرخ حيالو نبرت ختماتات بموكاس قليتهم أبالات سراويتن هاجراو أقولغلوتن كساب لعلي كلتا شحنا أفا زخيد دومس كقبرلهم أبز مرتوا كباب مريت كتأيسلهم كمون زتفلاليو حلفاتات محبروا أقولغلوتات كوحاسلهم كم زخونا زتسفو ودوات مبزعتات بأبالات بادو سلسة الرابح كم زلو زغنزب وكيلاتنا هزبي نزم لمدات مبزعتات قجل هكدف كمتم قدميهم زحالفو مدانا قرت مبزعتات وسيدو يدهولهم كم زيله أرديهم نبرت ختم أسمرا نوكيلات دمت مدرخ بزهبو حبريتاتات بريزيدنتي إسياس لهلاوة دحنات هاجر زخونا حيلتات مكل خالك هيدو نسكم دمهيتن قنبت شوعتن زأمسلو قوانوت عاريخو دحن متنا دحر مقممح من قصاص دمهيتن سقرو نايت اللي شوعتن إيتي حيزون هاجر زأتو مولاس قدومن حجينا حيلتات مكل خالك سدح مهقانو نقصمتاو تكبارات نايتو قجل زرد كم زخونا أسميرو ملو እቶም ነበርቲ ወሲኾም ህዝብን ሰራዊትን ነቶም ብፕሬዝደንት ኢሳያስ ዓመት መጽ ዝምስርሑ መብጻዕታት ልዕሊ ካልእ እዋን ነቂሖምሉ ነቶም መብጻዕታት ከም ትርፈ ዘረባ ከም ዝወስድዎም ብምሕባር እቲ ፕሬዝደንት ብዘጉልዓሉዕን ዘብለፅልጩን ሓረጋት ህዝቢ ሰራዊትን ዘታልሉ ግዜ ከም ዘብቅዐ ኣነፂሮም እቲ ፕሬዝደንት ኣብ ግዜያት ሓድሽ ዓመትን መዓልቲ ናጽነትን ዘውፅኦም ዘረባታትን ተደጋገምትን ልሙዳት ኮይኖም ነዊሕ ተረሲዑ ኣብ ሕሰም ንዝርከብ ህዝቢ ዓመት መጽ እዚ ክንገብረልካ ኢና حلفنتنا كوي زسمعوا بادوشا مبزعتات كم زبزح زخاخرو توم نبرتي عبدالله حدش عامت كلتشن 15 ات بريزيدنت زكايدوك على محتت كم اوانا وابنت طايسوم بريزيدنت إسياس بتشع اوان مستن واننتو زغنا بحتى مرخبو بزهان ابز قبروك على محتت نوحسنات مقبي تحت ارض محبرا ودحناتن زيغاتاتنا انتاي زتحاسبلو تباهيلو كنلسن كلو ذات متزل حدث عامت كلتشن 15 أب حدا نطور سئلنا ناب حدش مدرخ النأتولا كحاسيتن تكبراويتن عامت كتكون يالو قالي تخنسو من بابرو سراويتن أبالات هاقرو أقول قلوتن من محياش تسائلهم زلو مدوات تحاتيتو أبز ملسلو دما أمان فرارهات النايتن 10 عامتات قلبوتو بنت أزهل لخزولو زيغا بقت على سراح ترايو زرقاقت بمبال نوتن بعلو زمدر لهم نايك حسا مبسعاتات بعلو 5 فرسوم يذكر
ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ልዕሊ ወተሃደራውያን ሓለፍቲ ዘካይዶ ዘሎ ናይ ምእሳርን ህደናን ስጉምትታት ኣብ መንጎ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ገፊሕ ናይ ኣርኣያን ፍልልይን ዘይምትእምማን ክነግስ ገይሩ ምህላው ወኪላት ድምፂ መድረክ ካብ ውሽጢ ሃገር ሓቢሮም። ወኪላት ድምፂ መድረክ ነዚ እዋናዊ ተርእዮ ዘይዕግብነቶም ዝገልጹ ገለ ወተሃደራውያን ሓለፍቲ ኣዘራሪቡ ኣብ ዘመሓላልፈልና ሓበሬታ እታ ንፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ስግኣት ክኾንዋ ይኽእሉ እዮም ዝበሃሉ ላዕለዎትን ማእከሎትን ወተሃደራውያን ሓለፍትና ለቐመት ክትኣስር ካብቲ ፕሬዝደንት ሙሉእ ሓላፍነት ተመጢሉ ዘሎ ብስም ኮሚቴ ብልሽውናን ጸጥታን እትፍለጥ ኣካል እተካይዶ ዘላ ወተሃደራውያን ሓለፍቲ ናይ ምእሳር ወፈራ ንላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ብቐጥታ ጸልዩ ከም ዘሎን ካብቶም ኣዘዝቲ ብተናጸለን ብሓባርን ክነትጉ ዝኽእሉ ተቃውሞ ድማ ነቲ ፕሬዝደንት ዝተሃደ ስግኣት ፈጢሩ ልምህላው ኣረዲኦም። ድሕርቲ ብኣማይ ዝቁፀሩ ወተሃደራት ሒዙ ብዘይ ጸገም ዶብ ዝሰገረ መራሒ ደምሂት ሞላስ ጎዶም እሙንትኡ ብልዕሊ ሓያሎ ኣዘዝቲ ሓይልታት ምክልኻልን ኣጥፊኡ ምህላው ዝንገረሉ ፕሬዝደንት ኢሳያስ እዚ ማእከሎትን ላዕለዎትን ወተሃደራውያን ሓለፍቲ ናይ ምእሳር ስጉምቲ ካብ ሰራዊት ምክልኻል ተወሰኺ ብድሆ ክገጥሞ ጠንቂ ኸውን ከም ዝኽእል ዝግለጽ ዘሎ ምስቲ ፕሬዝደንት ብቐረባ ክሰርሑ ዝጸንሑ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት እቲ ፕሬዝደንት ዘካይዶ ብዘሎ ናይ ኣልማማ ዝተቓረበ ወተሃደራውያን ሓለፍቲ ናይ ምእሳር ወፍሪ ሰጋእ ክብሉ ይረኣዩ ምህላዎም ዘረጋገጹ ወኪላት ድምፂ መድረክ ፕሬዝደንት ኢሳያስ ኣብ መንጎቶም ኣዝዩ ብዝተማእከለን ጸቢብን ሰንሰለታዊ ምሕደራ ክእዝዞም ዝጸንሐ ላዕለዎት ኣዘዝቲ ዝብርኽ ዘሎ ናይ ኣርኣያን ፍልልይን ዘይምትእምማን በቶም ኣዘዝቲ ብተናጸልን ዝውሰዱ ከበድትን ፎኮስን ስጉምትታት ሰፊሕ ባይታ ክውን ዝገብሩ ብምዃኖም እቲ ፕሬዝደንት ኣብ ስግኣት ከም ዝርከብ ኣረዲዮም። ናይቲ ስግኣት መርኣያ ከይኮነ ኣይተርፍን ድማ ኣብ ከም ኣስመራን ከረንን ደቀ ምሓርን ዝኣመሰለ ከተማታት ፍልይ ዝበለ ወተሃደራዊ ኩለላ ከካይዱን ኣሃዱታት ክውስኻን ተገይሩ ምህላው ተፈሊጡ። ፕሬዝደንት ኢሳያስ ዳግመ ምውዳብ ኣብ ትሕቲ ዝብል ጉልባብ ኣብ ኩለን ኣሃዱታት ምክልኻል ሰለይቲ ስኩዕ ምህላው ዝፍለጥ ኮይኑ እዚ ድማ ክሳብ ክንደይ ቦቶም ኣርኣዮምን ዝምባሊኦምን ንግዳም ከይውፁ መሪፆም ዘለዎ ገለ ላዕሎት ኣዘዝቲ ሰራዊት ተረቢሹ ዝሓስብዎን ዝምድብዎን ብእዋኑ ምፍላጥ ይፅዕት ምህላው ዘርኢ ከም ዝኾነ እዩ ዝግለጽ ዘሎ። ንመጻረይ ዋንጫ ዓለም 2018 ካልኣይ እግሪ ግጥማ ከተካይድ ናብ ቦትስዋና ዝኣተወት ሃገራዊት ጋንታ ኤርትራ 10 ኣባላታ ኣብቲ ሃገር ዕቑባ ከም ዝሓተቱ ሳንደይ ስታንዳርድ ዝተባሃለት ጋዜጣ ኣብ ናይ 14 ጥቅምቲ ሕታማ ገሊጻ። ብመሰረት ሓበሬታታ ጋዜጣ ሃገር እቶም 10 ኤርትራውያን ስፖርተኛታት ድሕሪ ፀወትኦም ናብቲ ዘዕርፍሉ ሆቴል ከይተመልሱ ናብ መደበር ፖሊስ ከተማ ፍራንሲሳዊት ከም ዘምርሑን ሻቡ ፖለቲካ ዕቑባ ከም ዝሓተቱን ክፍለጥ ተኻኢሉሎ። ምክትል ፕሬዝደንት ማሕበር ኩዕሶ እግሪ ፓሳዲ ኣኮንታይስ ንጋዜጣ ሳንደይ ስታንዳርድ ኣብ ዝሃቡ ሓበሬታ እውን 10 ተጻወትቲ ሃገራዊት ጋንታ ኤርትራ ካብ መዕረፊ ሆቴሎም ከም እተሰወሩ ካብ ሓላፊ ጸጥታቱ ሆቴል ቀጥታዊ ሓበሬታ ከም ተዋህበ እቶም ተጻወትቲ ናብ መደበር ፖሊስ ከይዶም ፖለቲካ ዕቑባ ምሕታቶም ድማ ድሒሩ ከም ዝተረጋገጸ ኣረዲዩ። ኣብ ደቡብ ኣፍሪቃ ዝመደበሩ ኤርትራዊ ምንቅስቓስ ንዲሞክራሲያዊ ሰብኣዊ መሰሉን ጠለብ ዕቑባን ውሕስነቶም ቶም 10 ስፖርተኛታት ከረጋገጽ ንመንግስቲ ቦትስዋና ብምምሕፃን ኩነታቶም ስፖርተኛታት ሕጋውን ሰብኣውን ደገፍ ንኽረክብ ንሓደ ባይፎር ዝተባሃለ ተጣባቂ ትካል ቆፂሩ ከም ዘሎ ተሓቢሩ። ጋዜጣ ሳንደይ ስታንዳርድ ንዲፕሎማስያውያን ምንጭታት መንግስቲ ኤርትራ ጠቂሳ ኣብ ዘስፈረቶ ተወሳኺ ሓበሬታ መንግስቲ ቦትስዋና ነቶም ዕቑባ ሓቲቶም ዘለዉ 10 ተጻወትቲ ናብ ሃገሮም ከረክቦም ብመንግስቲ ኤርትራ ጸጥታት ክገብር ከም ዝተረሃየ ኣረዲያ። ናብ ሃገሮም እንተተረኪቦም ብመንግስቲ ኤርትራ ዝተደራረበ ኣደራዕ ከም ዘጓንፎምን ኣብ ውሽጢ ሃገሮም ሰሪቱ ዘሎ ሰብኣዊ ገሰትን ሕሰምን ድማ ኣብ ቦትስዋና ዕቑባ ሓሓቱ ከም ዝደረኾምን እቶም ስፖርተኛታት ኣብቲ መደበር ፖሊስ ንዝሃቦ ቃለ ምስክርነት ብምጥቃስ ዝሓበረት ጋዜጣ ሳንደይ ስታንዳርድ ድሕነቶም ክወሓስን ናብ ሃገሮም ከይርከቡን እቲ ብኤርትራዊ ምንቅስቓስ ንዲሞክራሲያዊ ሰብኣዊ መሰልን ተቆፂሩ ዘሎ ተጣባቂ ትካል ኣብ ስራሕ ከም ዝርከብ ኣነፂራ። እታ ሃገራዊት ጋንታ 10 ተጻወትቲ ኣብ ውሽጢ ሃገር ዝነብሩ እቶም ዝተረፉ ድማ ካብ ኤውሮፓውያን ሃገራት ኣዕራብን ዝመፁ ዜጋታት ጸንቢራ ናብ ቦትስዋና ከም ዘምርሐት ዘመልከቱ ጸብጻባት እዞም ዕቑባ ሓቲቶም ዝበሃሉ ዘለዎ ስፖርተኛታት ኣብ ውሽጢ ሃገር ዝነብሩ ብምዃኖም እታ ሃገራዊት ጋንታ ኣሰልጣንን ሓኪምን ጥራሕ ሒዛ ናብ ሃገራት ትምለሳላ ከም ማለት እዩ ክኸውን። ኤርትራውያን ስፖርተኛታት ኣብ ሃገሮም ዘሎ ጻጥ ምሕደራ መሪርዎም ኣብ ወፃኢ ሃገራት ክተርፉን ዕቑባ ክሓቱን እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዘረድኡ ጸብጻባት ኣብ ሻምፒዮን ቅድድም ጉያ መሮር ዓለም 2008 ኣብ ብሪጣንያ ዝተረፉ 6 ኣትሌት ኣብ ግጥማት ዋንጫ ሴካፋ 2009 ኣብ ኬንያ ዝተረፉ 12 ተጻወትቲ ኣብ ተመሳሳሊ ግጥም ናይ 2011 ኣብ ኬንያ ዝተረፈት ምልእቲ ሃገራዊት ጋንታ ኣብ 2012 ኣብ ታንዛንያን ኡጋንዳን ድሕሪ ዘካየዱ ተጻወታ ኣብ ኡጋንዳ ዝተረፈት ሃገራዊት ጋንታ ደቂ ኣንስትዮ ኤርትራ ከምኡውን
ኣብ 2013 ኣብ ኣንጎላ ዝተረፉ 10 ተጻወቲ ሃገራዊት ጋንታ ከም ውሕድ ኣብነት ክወሰዱ ከም ዝከኣል የብርሁ። ናይ መወዳእታ ዜና ኣብቲ ኣብ ከተማ ኩቤክ ካናዳ ካብ 13 ክሳብ 16 ጥቅምቲ ዝቃናዕ ዘሎ መበል 81 ዋዕላ ቤን ኢንተርናሽናል ብመንግስቲ ኤርትራ ንልዕሊ 14 ዓመታት ተሓይሩ ዘሎ ጋዜጠኛን ገጣምን ኣማኑኤል ኣስራት ብመንግስቲ ስዑድ ዓረብ ተሓይሩ ዘሎ ስዑዳዊ ጸሓፍን ተንቀሳኣስን ራዒፍ ባዳዊ ከምኡን የዋን ካርሎስ ኣርገና ዝተባሃለ ኣብ ማሕዩር ዝርከብ ካልእ ጸሓፍን ናይ ሓደዳ ዝኽሪ ተገይሩ። ልዕሊ 200 ጸሓፍትን ተሓለቕቲ ናጽነት ሓሳብካ ምግላጽን ዝኾኑ ተሳተፍቲ ዋዕላ ኣኼባ ሓፈሻዊ ባይቶኦም ቅድሚ ምፍላሙ ኣብ ቀጽሪ ፓላስ ዲፒለ ብምርካብ ኣብ ቅድሚተን ንኽብርን ዝኽርን ዞም 3 ጸሓፍትን ተቓለስትን ኣብ ብርኽ ዝበለ ቦታ ዝተቐመጣ 3 ጥራሕን መናብር ብምብጻሕ ተዘኪሮም። ቤን ኢንተርናሽናል ብመንግስቲ ኤርትራ ተኣሲሮም ዘለዉ ጋዜጠኛታትን ጸሓፍትን ክፍትሑ ብቐጻሊ ከም ዝጽውዕ ይፍለጥ። ቤን ኢንተርናሽናል ንናጽነታት ሓሳብካ ምግላጽ ክቃለስ ኣብ 1921 ኣብ ከተማ ሎንደን ዓዲ እንግሊዝ ተመስረተ ኮይኑ ኣብ 5 ኣህጉራት ከባቢ 100 ሃገራት ዝነጥፋ 142 ጨናፍርን ልዕሊ 20,000 ኣባላት ዝጥርነፍ ዓቢ ተሓላቒ ማሕበር እዩ። ቤን ኤሪትራ ከም ንኡስ ኣካል ዝማሕበር ኣብ መፍረቕ 2015 ኣብ ወጻኢ ብዝርከቡ ኤርትራውያን ጸሓፍትን ጋዜጠኛታትን ቆይሙ ኣብ ውሽጢ ኤርትራ ተጨፍሊቑ ዘሎ ሓሳብካ ብነጻ ናይ ምግላጽ ናጽነት ንምብርባር በተሓደ ወገን ብመንግስቲ ኤርትራ ንዓመታት ተቐፊዶም ዘለዉ ጋዜጠኛታትን ጸሓፍትን ጸገማቶም ኣተኩሮ ክረክብን ክፍትሑን ድማ በትኻልእ ዝጽዕዝ ዘሎ ኣካል እዩ። ቀፂሉ ክቐርብ ተዳልዩ ዘሎ ትሕዝቶ መደብ እዋናዊ ጉዳይ እዩ። ንሙሉእ ትሕዝቶ ስዒቡ ክቐርብ እዩ። ተኸታተሉ። ድሕነት ሃገር ብዋጋ ዝሸይጥ መንግስቲ ኣብዚ እዋን ኣዛራቢ ኮይኑ ዘሎ ንኤርትራ ዝምልከት ዓበርእስቲ ጽባሕ ዓርቢ ነቲ ኣብ ልዕሊ ኤርትራ ጸዲቑ ዝጸንሐ እገዳታት ኣመልኪቱ ዝውሰድ ውሳኔ ባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት ሃገራት እዩ። እቲ ካብ 2009 ክሳብ ሕጂ ኣብ ልዕሊ ኤርትራ ጸኒዑ ዘሎ እገዳ ብቐንዱ ንዘይሕጋዊ ንጥፈታት ህግደፍ ንምዕጋድ ተባሂሉ ዝተወሰነ እዩ። ኣብ ዝሓለፈ 6 ዓመታት እቲ ኣብ 1992 ኣብ ሶማልያ ንዝነበረ ዋሕዚ ብረት ክከታተል ዝቆመ ጉጅለ ቀንዲ ስርሑ ምስ ኤርትራ ተላፊኑ ንኽልቲአን ሃገራት ዘመልክት ስም ሒዙ ይሰርሕ ኣሎ። ኣብ ኩሉ ዝሓለፈ ዓመታዊ ጸብጸባቲ ንኤርትራን ሶማልያን ክከታተል ዝቆመ ጉጅለ ኤርትራ እያ ዝበዝሐ ትጥቀስ። እታ ዝወደቐት ሃገር እትሕሰብ ምእኩል ምሕደራ ዘይብላ ሶማልያ ገሌ ካብቲ ንኣጽዋር ዝምልከት ናይ 1992 እገዳታት ብኸፊል ክለዓለላ እንከሎ ኣብ ልዕሊ ኤርትራ ዝተረሉ መገዲ ግን ይድለ ኣሎ። ባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ገለ ጸብጸባቲ ንኤርትራን ሶማልያን ዝከታተል ጉጅለ ጠቒስዎ ዘሎ ገበናት ካብ እገዳ ሓሊፉ ንኤርትራን ህዝባን ናብ ካልእ ዘይተደልየ ጎነፅ ከእትዎም ዝኽእል እዩ። መንግስቲ ኤርትራ ኣብ ሶማልያ፣ ሱዳን፣ ደቡብ ሱዳን፣ ኢትዮጵያ፣ ፍልስጤም፣ የመንን ስሪላንካን ዝርከቡ ጉጅለታት ብምዕጣቕ ኣብ ዝተፈላለየ እዋናት ተኸሲሱ ኣሎ። ካብ ኣስመራ ክሳብ ሱዳን ዝበጽሕ ናይ ምስጋር ሰባትን ኣጽዋርን ሰኪዐት ከም ዘሎን ብጀኔራል ተኽላይ ማንጁስን ኮሎኔል ፍጹም ኢሳቅን ከም ዝካየድን ይሕብር። ንጉጅለታት ራሻይዳ ዶብ ሰጉሩ ኤርትራውያን ስደተኛታት ምዝርእዩ ተኪሶም ክቆትሉ ኮንትራት ከም ዝሃበውን ይጠቅስ። ኣብ ደቡብ ሱዳን ንሓይልታት ተቃዋምቲ መንግስቲ ዝኾኑ ሓይልታት ሪያክ ማሻር ጉጅለ ጆርጅ ኣቶርዳንግ ከምኡውን ብደቪዳውያው ዝምራሕ ጉጅለ ብረት ካብ ኤርትራ ከም ዝተሸጠሎም ተጠቒሱ ኣሎ። እዚ ንብረት ህዝቢ ኤርትራ ዝኾነ ጽዋር ብምሻጥ ዝካየድ ንግዲ ንድሕነቶም ኣብ ደቡብ ሱዳን ዝርከቡ ዋሽዓት ኤርትራውያን ነጋዶን ሰራሕተኛታትን ብቐጥታ ኣብ ሓደጋ ዘእትውን እዩ። እቲ ካብ ኤርትራ ዝብገስ ጽዋር ናብ ሱዳን ምስ በጽሐ ብራሻይዳን ካልኦት በደዊን ጉጅለታትን ኣቢሉ ክሳብ ወሽመጥ ቃዛ ናብ ዕጡቕ ጉጅለ ሓማስ ከም ዝበጽሕ እውን ይዝርዘር። ብመሰረቲ ካብ ናይ ዓይኒ መሰኻኽር ተኣኪቡ ዝተባሃለ ጸብጻብ እቲ ናብ ቃዛ ዝበጽሕ መብዛሕትኡ ከላሽናትን ኣርቢጅታትን ዘጠቓለል ንግዲ ጽዋር ንሓለፍቲ ህግደፍ ዓመታዊ እንተወሓደ ናይ $10 ሚልዮን ኣታዊ ይርከቦ።
بتوسخ تتصبصاب أبوزح كابتي كاب على ناس مران تبجسو بتسنين ود شريفين أبيلو نافلست أمز بتصح كلاشيناتن أربيجين ملالي نايتن قديمن زون نؤوز نبرا أهودتات مكل خال إرترا تتصحيفو خمز الرأي قلت أب كلتشان عصرتن أب إسرائيل أب سيناي أب العلا سجرت برات أب زجبرتون أير متقعتين إرتراويانن فلسطيناويانن زركوهم سبات كم استقطرين الكر ሚኒስተር ጉዳያት ወፃ እስራኤል ግና ክሳብ ሕጂ ነዚ ኣርእስቲ እዚ ብወግዒ ኣይተዛረበሉን ዘሎ ኣብ ክረምቲ 2011 ይሁዳ ማኦዝንን ቨረድ ኣርሶንን ዝተባህሉ ክልተ እስራኤላውያን ሲቪላውያን ኣብረርቲ ናብ ኤርትራ ጽዋር ከተእትዉ ሓሲብኩም ተባሂሎም ንኽልተ ወርሒ ኣብ ኣስመራ ተኣሲሮም ምንባሮም ምስቲ ኤርትራ ናብ ቃዛት ትሽቅጦ ብረትን እስራኤል ኣቐዲማ ወሲዳቶ ዝነበረት ስጉምታትን ዝተኣሳሰር እዩ ነይሩ بزيكاتي إرترا كم هاجر ساخت كلاخلو اللوز جبؤ بعشرة مليون دولار شيء زلات صور يتي بجنرال تخلايك في الزوج هار سرحيت كم كفلي سرحهم نقول جلة ترشيداز جويو إرترايان زقربوا المجدي كم زلوا يستكس زيبوا عجاسب زخفلوا اللو الجباب كم هيان ايتي يبدو زقبروا حلوان أم السجارات صور زلوهم أبركوتوني زلت فتازي نجزأ هزبوا عم بركيهون نجف لقيه أبكالوت هاجرات قوسي بمتبع والقوي كازنا والكملاخن جوجل زاتو لعل فاينانسوي أطوات المخاباتن نيرتاويان زساقيلو وان سلطانون من نوحن زقبرو قبر شبرا وسرح أوش هاجرنا وطأن تأففتي كونتات النمزمزي زكايلو نقدي أبزوار ترايزو السنة يكونن انتخوني أتصوار عم مزراق سلام زلوهم زل على ترى ترأيو اتياب لعلي إرترات صنيع زل قدان زيادة أبزوارا توكيرو أما كل خالن مجشان مدسكال مالن نستوصنو أبلات منجستي إرترا أدهبو ستوصني كافلمو بزي حقاوي أجواب سروحو خسالة زمرت وجلة سلزخوني كسا حجي بتقدا خي تعقتي أب إرترا زلو سلطان تتقيمو أهو قراوي نقديال صوارن كال زي حقاوي فتاتن أقوارتان أب إرترا زلو هلاوي هقدف بزي كانوا القاوي مخصبات حيدة ونن تتسلفي نزخوني يخون كال وغان زرب علامة يقولون أتي زركابو بجلا أبالات تسلفي أب حلوف زر أزنبري من قستوي السرارحة مسمت أنا سفيح ما أسرت حلفتن كالقوت أبستفل عليه عورتات كوينوم نتوق الجلة خبدهوز خقلو أش حسباتن تقتلي أبزو وانزي أتين من قستي إرتران نتهاجرن كمولك أو يوانين 4 سبات زر الجلة زخونة تمثال من قستن نتيبولون إذا سلا زخونة زوصدوم سقومتات انتلاين عبيتي يهقريان تختتلتون نجزع حفاشون نمأمان بزشجر مجدي نخلو سنة مقبرات حقنت حيسوم زكايدو بزعباز صعبو مهسيتي فوتسوم زي حسب اللوم بحق برخا زكايدي أبسدت نزركبو مساكين شحات نترقم هاجروم مسهلا ويزيج أفلا أسرع عزة تأساس روز يقاتات الجلاتات والدحورات هاجرات زي فتحوي مخانو كسمعو أب كتماتات سمين أمريكان أوروبان كقدمو كإزومن كله أتي زي فتح حزب بهالزلو انتاي مخانو يحبرو مني حتاتي ياب زي بلو نهزب الناس ساقيو نوسانيتات والدحورات هاجرات ساتفو زيقاتات نحنا نسو نحنا زبل زهفر جروحاتات تسكيموم بقال أفوم قتل تحواتهم كخون يقصبو نحنا نسو خبهاللو زدفر مريحنة انتحليوم نمنتاي بخندو إذا أكل قطرية بسدت فحيلو مينو بروخم زلون انت الله يفرق نايتهم كم دقفتي سلفون بهاجروم كأتو يفرحون حتون كم تنسوم أوت أو كوينهم زقبرو سلام أو سلفي أوشت هاجر ككاير سلم تايزي فكاد أي مرمرون نحاليوت هاجر زبي إرترا نقول قلت أويون نتوم كأليوز قبوهم ززولهم كش الدروخ قبرو من كله أب حفاش دقف كم زلو أمسيلو نهزبي إرترا أبتينو عوز ملكت إجدا خص مبروم تزي كوينو كلام مخنيات يقولون أفقد هاجرات زلو إمبايستاتن قنصلاتن منجستي إرترا بزي كاب كازنا وحدات زقمت قبري كل تميتاويت مأكاب أبتن هاجرات نزركو إرترايان زيجاتات مفرحن كاب زي حقاوي نقديس تأكب جنزب مسجارن نإرتران هزبان زربح زخون يكون كلا علامة يبلن سلازخاء أبزبزح إمبايستات إرترا زركو الأخوات تجله وتوم زيجاتات أبزلو مزبدلو كوا بتنز أمطران هاجرات كوردوم كابز خل تكسات نلعلي زسم بد مدهالن رعدني فترة لهم بزي كانتي أبسلطان متصنحن هبت مدلابن زبل والقو علامة وننت منجستي إمبايستات إرترا كالإسرح سلزي بلن نتهجدف أب هاجر سرحلو نيرعدي الجزازة إرتراويان نبزلو بوتا خبت أتصحات رأي
زقوما خوينن الله هقدف نيرترا كم منش عقب السلطان كم اون منش المدبرن زي حقاو نقدن تزي كوينو بزخوني كالق مسلي يرياني كل زقبر نقدي أصوارن كالق زي حقاو شاقطن نيرترا بحدا غازقتو بورتوع تصطاو سقا زفتر وتصيطات كلو كم زغر ردي نزا هاقرن هزبان زتاقم كسر حلو زي كوني كم مسارحات قوملو طراي زوصونو ጉጅለ ስለዝኾኑ ጉዳይ ድሕነት ሃገር ከም ላግጽ ይሓስብዎ ኩሉ ኣብ ሃገር ዝርከብ ትካላት ኣቐዲሙ እዩ በዚ ሕማምዚ ተቐቲሉ ወኪል ሃገራዊ ድሕነት እንተተባሂሉ ወኪል ድሕነት ኢሳያስን ቀረብቱን ጥራይ ክፍሊ ሃገራዊ ፀጥታ እንተተባሂሉ ከዓ ክፍሊ ምዕፋን ድምፂ ህዝቢ ኤርትራ ካብ ዝኸውን ነዊሕ ሓሊፉ ወይ ትካላት ምህርቲ እንተተባሂሉ ክቃወሙ ዘይክእሉ መንእሰያት ምፍራይ ሃገራዊ ኣገልግሎት ተባሂሉ ንውልቃዊ ዕላማታት ውልቀ መላኽ ጥራይ ምግልጋል መራሕቲ ሃይማኖት ኣብ ክንዲ ንፈጣሪኦም ንውልቀ መላኽ ጥራይ ዘገልግሉ ምግባር ኩሉ ዘስተውዓሉ ነገር እዩ ሓይልታት ምክልኻል ከይተረፈ ንውልቀ መላኽ ጥራይ ብዘኽስብ መገዲ ዝተሰርዐ ንገዛእ ርእሱ ካብ ግፍዒ መንግስቱ ዝከላኸለሉ ዘድልዮ ዝተገፍዐን ዝተነፅገን ወገን ኮይኑ ኣሎ መንግስቲ ነቶም ንሃገር ክከላኸሉላ ደው ዝበሉ ሰራዊት ንምሩኻት እኳ ኣብ ዘይግበር ሙሉእ ሕስረት እናንበሮም ንኣሃዱታቶም ብዝስልዮም ልኡኻት ክመልኦም ከሎ እቲ መንግስቲ ናይ መን እቲ ሰራዊት ከ ናይ መን እናበልካ ዘተሓትት እዩ እዝን ካልእ ኩሉ ዕንወት ማሕበራውን መንግስታውን ቅርፂ ዝርከቦ ጠቕላላ ምግምጣል መሳርዕን ዕኑድን ሃገር ውፅኢት ናይቲ ሓይልን ገንዘብን ጥራይ ንምእካብ ዝዓጠቐ ግብረ ሽበራዊ መንግስቲ ዝኽተሎ ኣብ ምብልሻው ዝውሕልል ኣካይዳ እዩ ኣብ ሃገር ዝመፅእ ፅልዋ ኣብ ግምት ከይእተው ምስ ኩሎም ንኤርትራ ዝዛመድዋ ዞባውያንን ኣህጉራውያንን ውድባትን ፅልዋ ዘለወን ሓያላት ሃገራትን ዘርእይዎ ትዕቢተኛን ገርጫውን ዲፕሎማሲ ከም ዲፕሎማሰኛታት ዘይኮነ ከም ኣህጉራውያን መርበባት ገበን ተወዲቦም ስለ ዝሰርሑ ዘርእይዎ ባህርያት እዩ ኣብ ኣህጉራዊ መድረኻት ዝገብሮ ዲፕሎማስያዊ ስራሕ እውን ንውልቃዊ ናይ ሓይልን ገንዘብን መኽሰባት እቶም ብኣጻብዕ ዝቁፀሩ ሰባት እንተዘይኮይኑ ንዝኾነ ይኹን ካልእ ዕላማ ኣብ ግምት ኣይእቱን እዩ ኣብዚ እዋን እዚ እዚ ኣብ ኤርትራ ስልጣን ሒዙ ዘሎ ጉጅለ እዋን ስልጣኑ ንምንዋሕ ንህዝብን ሃገርን ፍጹም መቕታልን ሃብትን ምድላብን ቅድሚ ዝኾነ ዝኸውን ሙጉያይ ከም ዘድልዮ ኣሚኑ ይሰርሕ ዘሎ ኩሉ ኣብ ሃገር ዝገብሮ ላዕልን ታሕትን ኣብ ማዕከናት ዜና ጥራይ ዝርከብ ኣብ ባይታ ዘይጭበጥ ተምሳል ሓልዮት ምፍጣርን ናብ ሓይሉ ዝቐንዐ ተኽእሎ ብድሆታት ንምጭፍላቕን ጥራይ እዩ ዘካይዶ ዘሎ
تربلك شيطان كرمتك تبلي يلالي يلالي شيطان كرمتك تبلي يلالي كدينو تربلك شيطان كرمتك تبلي يلالي يلالي شيطان كرمتك تبلي يلالي فصل مايو يلالي يلالي أصلك يا فصل مايو يلالي عداري ندعذر مايو أصلك يا فصل مايو يلالي يلالي أصلك يا فصل مايو يلالي وتر حموس سابز ساعات نابز قرب مدام منسياتنا هنحلف سمعتنا حجون بتصمونا ختكاتاتولو بخبر نعدم نملو تحستو كسعبي مدد من اسيات سلامتنا تقبلوا أبز تفلالي جافات وشتن وطعن بمخان اتكتاتول سمعتنا بفلايكا من اسيات كميك أنهم لمون كموترو نعاكم من اسيات يزناقع فلتات يا أقسم زبالله تحستو قربنا لنا كتكتاتولنا بخبر نعدم قدات من اسيات كبران سمعتنا قتيلنا نلومي أمد بلسان من اسياس سدتنياتات مس أبال سليان ملكتن أحادو 380 حدن بمخان مزتفلالي حلفت سراويت كاقلقل زيتان حمو أبزي حج أوانا بسدت مزركب زلو من اسي فؤادو قبرز قابير إن كايدو زلنا علال مبل شابعي كفالينا قريبنا يزلنا أب علالنا حبرو أب إسرائيل لمنتا يوم نيجيبيان زي كبولو مور حيلناتهم أب إرتراوان تراي تقبالنات زقبرو ويدو ما نتم إيجيبيان من دايما أب كامب تقداري ومزاتوهم
تزيادة تقبلت كان يرتروا عن طريق زقبرون يرو ليه جانا كرجتني كوينة تاشون كلهم معي كلني جن من البعض كن أبتيجيتي بزحي سدتني يرتروا عن سدتني كاب أبرومي وتشو سدلو بتزلو نايتي ديكتاتور ساعات كم جزء لهم تبايلون ديو قدام نجوا بكا وكومنديز بوا بكا إن سكر مكي ولا حنتي أبشرائيل مشاتنا بحطو يواترو خير تراو منتكا إلك حديركا أب كتسون سلسسون يخاف كام تتقبر بس كله ينترفي جيركا حاليفو كله كتوتو خلقا خاف كامبي تسبيو نجر كمتي بعلال نسمعو وين فلتو أب بعل أوروبا أفكار هاجرات كله دحر تقبلات كم حدا سدتنياس كم زي من برجزا يبا تمرتي أبغيرا سرح تجمرك هاجر كم جرين خلتنا لك كابو كابتا كامب ماكينة جيرم سوسورنا نبحنتي بيرشيبا تي تكامبي ساروني ميزبال كاب سارونيم درجة نوي ساعات 4-5 ساعات لتوبستو بعيسكا بيرشيبا عاد بال كتما توز بيرشيبا مش بتاع كان تايم دغبرو ناي توبستيكيت يمدخ ناي توبستيكيتيوم بقى نتل ابيب يابچو بقى تونيا تا توبس متى تل ابيب افتي تفنا مركزيت دبالالو كم باس ستيشن مالتي او تدربيكا زمد دلو حول دلو ناب حوي يدول زمد دلو ناب زمد يدول زمد يبل خاني كم سبار كله عبي لا سعر زبال او يخ تدري او افتقول نفس بزعوا لا سعر اسك جلس لها بن لا سعر كان مبال لا سعري ارتراوينم لا سعري زبلو لا سعر مالت سعر زبقلو باركين في سعر دلو مالتي قالوا نانتي قالوا ترغم يقولون نحنا قلنا لا سعر كبار كله كم يزمسلنا نيرو منقص زدالو غزوتي او تصنح شعبيه السب كان مش مصه حيزكاز خيد قلي يزمسلنا نيرو لك بقى افتى ناس عري كل سب زمصه يوصلوا بقى اجي انتم شو بالكم سر اخو افتى ناس عري بزحات سوداناويان بزحات ايرتراويان ساولو كيسو مسر اخو كنافوس متم يدقوا ستاي مسلمين لكان سو منبرين إسرائيلوان كمتي ياب كان بي زقبورخا غلغله كم قال نجر زدالو الكاي مسلك إسرائيل مالك بقى كابتاتو إسرائيل مدر إسرائيل كابتاتو جميركا سغاب توت بوقال سخا خباكا بتصفرخ كمان منغستي كم سدتنيا زخونه نجر زحج مثلا يبلكم زحج زكا نجر يلن مثلكا خادم حالي تورقت وهبك كمان نبعلا أسر لابد بن ورقتين زبوخا كابسرح زي في القدو سدتين تمل ورقت إذا ورقت زيا أبزقوني يكون عين تسرح كيركا تمزجيفكا ولا حنت تحتاتي يكون ولا سرح كدوم زي بكالتي لك ولا حنت خص كل هذا جارانتي بالكان أبزي إرتراوي نيبا حكي أبسرائيل زحلفو قرسنا هيوت بتعمل كبير إلا قال سيلكا بقى ورحاولهم زي كونه مقالتا وتصرح سرح له بخوم زنا بران عدن دات لما مودو قانقوان دات لما مودو مسكرش ودحراي بقى ولا فرجت ورقه صريح كمان سرح تجي سبب نتناتهم ورقه فرجت صريح كا ورك بميتلكا بعد خطأ أجي إسرائيل كبهال كله كان سيلينا متي قدام عالمي معبلاتهم الشباب زلهم رأي خمجي إلنا متي أول شيء نحن بنصارو أبانات زلهم يوم رخا خدخم خالص بتمو ريسكا ولا أنت ربحك خمان دستي بشباتين كوين زرأي عيني برح مدبنا بزتفلالي مغنياتات كبيت سبوم أعرضتهم انتلاي
ብሰንኪ ዘይውሕስ መንገዲ ኣደዳ ስደትን ግዳያት ኣስገርቲ ሰባትን ኣብ ጉዕዞ ብዝፍጠር ሽግራት ዳሃይ ናይ ዘጥፎ ህዝብታት ብመንገዲ ዛመደብ ካብ ስድራ ቤቶም ፈተውቶም ናይ ዝለኣኹልና ሓበሬታታት ዳሃዮም ንምርካብ ድንድል ብምዃን እትሰርሕ መደብያ ኣብ ዝሓለፈ 30 ሓምለ 2015 ትሕዝቶ ዓይኑ ይብራህ መደብና ንመንእሰይ ቴድሮስ ግርማይ ገብረስላሴ ኣቅሪብናዮ ነርና እነሆ ሕጂ ዜና ብስራት ኮይኑ እቲ ንንውሕ ዝበለ እዋናት ዳሃይ ኣጥፊኡ ዝነበረ ቴድሮስ ግርማይ ገብረስላሴ ዳሃዩ ከም ዝተረኽበ ብመንገዲ ስድራ ቤቱን ፈተውቱን መልእኽቲ ተቐቢልና ኣሎና ንዓና ንኣዳለውቲ ፍናን ኣስኒቑ ዝያዳ ከንሒለሉ ዝገብር ሓላፍነት ኣብ ስራሕና ምዃኑ ዝእምት ኩነ ስለ ዝኾነ እንኳ ሓጎሰና ሓጎሰኩም እናበልና ናይ ካልኦቱን ከምዚ ዓይነት ብስራት ክንሰምዕ ትፅቢትና ዓብዩ ሓውና ሳሙኤል ታደሰ ኣዚን ኣብ ዞባ ደቡብ ደቀ ኣምሓረ ተወሊዱ ዝዓበየ ኮይኑ ብዕለት 15 ጉንበት 2015 ካብ ሱዳን ተበጊሱ ብዕለት 29 ጉንበት 2015 ኣብ ሊብያ ተታሒዙ ሰሚዕና ብድሕሪ ዝዕለት ግን ዳሃዩ ስለ ዘይረኸብና ሪኤዮ ወይ ኣድራሽኡ ኣሎ ንዝብል እንተሃልዩ ብመንገዲ ድምፂ መድረኽ ወይ ድማ በዚ ስዕብ ኣድራሻ ክትተሓባብሩና ብትሕትና ንሓትት ባዶ ባዶ 49 15 21 83 48 67 9 ባዶ ባዶ 24 99 ባዶ 4 ባዶ 1 34 24 ስድራ ቤት ሳሙኤል ታደሰ ኣዚን محمود إبراهيم تأمات كباب سمرا يونيفرسيتي بعلت 12 نحاس 2014 كاب جزا تمسيحو مسوت أسلا زي تملسه زرعايا وي زخونا أفلت أزل لوسب بمنقد دمت مدرخ وي دما بزي سعباد رشاخت التحبابرنا بتحتنا نحطت بادو بادو 29 10 شوعات 10 شعات 83 31 سدرا بيت محمود إبراهيم بلو منأسيات بزلومي أقريبنا لكم زتأنحنا تحستو عاقبكم كتكونونا تتسفونا أبزمت بخالة تحستو داق ما يقدر رحب تسفى نقبر أما دمنا نزلوكم حانا تريتو نقفيتا بمنقد مربب حبريتا tig@forumeritrea.org ويدما بناي سلك مسمرنا كلتا بادو كلتا شومونتا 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 شوعاتا شومونتا شدشتا شدشتا ويدما كلتا بادو خلتا شومونتا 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 شوعاتا خلتا حادا خلتا ملأختي كترخبنا طوليهم كساب زمت صومون سلام مسكلاتنا هو البارنت زتفردي بقفع مرحته سنبري قولونا أبز مرحو بزخري نكرا رقيبو زقللي هواي أنا قدمي خاصتحني إرترا وحوي أوكي خالي بهيوات كاتت أمين واقا أكلكا وريدو أبعداقا لا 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 صحته تزي بالروز وعلو يرترى والنتو زبدلو قفعنا يمرحتو كي أغلو أبطا مأسينا يقولو كاب قبل وسيخة كاب أفحوين بسام السهرة نبداوي مع كلاي بحرون ميكداوي منبري سينكا يرتراوي لا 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 بردوس خايغا أتا هزبي
كم زديو حددم عدلل لا سمعك حوخا كوي انت ايدا اخوك يرتروي نتأكب مو نفتر ساعات دونة بلونا يهزبنا نبعاد نغنق زبر زلو حسوم سرعات ممكننا نغليو يختم معه هو البارنت زتفردي بقفل مرحته سنبلي قلونا أبز مرحو بزخدي مكرا رقيبه زقللي هواي أنا قدمي خاصتحني إرترا وحوي أوكي خالي بهوات كاتت من واقع أكلك وريدو نبعدك لا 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 صحيت تزي بالروز وعدو يرترى والنتو زبدلو كفعنا يمرحتو كي أغلو أبزا من سيناي يقولو كاب قبل وثيقة كاب أفحوين أبزا من سهرة نبداوي مع كلاي بحرون ميكداوي منبري سينكا يرتراوي لا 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 امبردوس خايخا انت هزبي كم زديو حددم عدلل ما سمعك حوخا كوي انت ايدا اخوك يرتروي نتأكب مو نفتر ساعات دونة بلونا يهزبنا نبعاد نغنق زبر زلو حسوم سرعات ممكننا نغليو يختم معه سلام كمي تخونو زغبركم تخاتلتي مدبع دمت ريديو مدرخ كابلو جميرا وطرحا مستفنو مدبدك انستيو نتن أبت أمق مدربداتات سهران سيناين نزوردن قفعن مكران حسوم منبرون سجيرن أبسدت مزمرحان كم أون إرتران دك انستيو معرنتن سباو العنتن بغدتاو تساتفو أنن كالسننا مسكران كنسن بمنكست إرتران زقبرلن زي بوقع تحزان زحرم أوزلوا محبروا أقرقلوتاتن كدس اسكت فتنيا نلوم من بأردك انستي إرترا كم مقلنا بحوي أبتحت زبلار استي استدالو تحستن أربالكم سمين كتتال دهاي دك انستيو كم مقلنا بحوي أقراو تكالن حلوة سبقوا مسلات Human Rights Watch بقت عليا بتركوحات ابتعبات قبل قلتن بمنقد سهرة بيلن بليبيان كينيون سدت زمرحة إرتران دك أنستيو بقت سقاقرتن جويتن زوردن أكالون تقطان عمتات يوئلكم سخوني إسردن بمنقد دللتينا وأسقاقرتي زركبا اتندك أنستيو أبتومات أمكابيتات قعزوا أبجمرالو
እቶም ኣሰጋገርቲ ካብ ደቂ ተባዕትዮ ኣሕዋተንን ብጾተንን እንዳፈለዩ ኣብ ልዕሊአን ከቢድ ስምብራት ዘለዎ በደላት ክፍጽሙ ኣይስከፉን እዮም። ኣብ ጉዕዞን ከለና ደቂ ኣንስትዮ ኣሕዋትና በቶም ኣሰጋገርቲ ናብ ግልል ዝበለ ቦታን እናተወስዳ ክዕመፃን ክግረፋን ብዓይነይ ተዓዚበ። ከም ዝተረዳእኒ እቶም ኣሰጋገርቲ ነዚ እከይ ተግባር ቀጻሊ ከም ዝውዕልዎ እዩ። ምኽንያቱ ኣብ ዓይኖም ናይ ሕፍረት ምልክት እውን ኣይረኣኹን። ከምዚ እንተኾይኑ በዚ ጉዕዞ እዚ ዝሓለፋ ኤርትራውያን ኣሓትና እንተስ ኣካላዊ እንተስ ፆታዊ ዓመፃት ከይወረደን ኣይተርፍን ዝብል እምነት ገይረ። እዚ ሓደ ኤርትራዊ ስደተኛ ኣብ ጉዕዞ ሰሃራን ዝሓለፉ ፀገማት ክዝርዝር ተሓቲቱ ትካል ሓለዋ ሰብኣዊ መሰላት ዝሃቦ ምስክርነት እዩ። እቲ ኤርትራዊ ቀፂሉ ደቂ ኣንስትዮና ብልዕተንን ኣጥባተንን ብዝጓሃር ሓፂን ክነዳን ብበላሕቲ ነገራት ክብስዓን ከም ዝረኣየ እዚ ተግባራት በቶም ኣሰጋገርቲ ከም መዘናግዕን መሕለፊ ግዜን ከም ዝውሰድውን ይገልጽ። ሓንቲ ኣብ ጻምእ ሰሃራ ተመሳሳሊ ፀገማት ሓሊፋ ናብ ከተማ ካይሮ ዝኣተወት ኤርትራዊት መንእሰይ ንሳን መጓዓዝታን ዝሓለፈ ሽግር ክትርኽ እንከላ ዓይነን ብጨርቂ ተሸፊኑ መሓውረን ተኣሲሩ ናብ ግልል ዝበለ ቦታ ከም እተወስዳ መንነቶምን ብዙሖምን ዘይፍለጡ ሰባት ምስቶም ኣሰጋገርቲ ብምዃን ድማ ተደጋጋሚ ፆታዊ ዓመፃት ብልዕተንን ኣጥባተንን ብሽጋራ ምሕራር እንግድዐን ብዝረስነ ሓፂንን ዝመክኽ ርሱን ጎማን ምልብላብ ዝኣመሰሉ ኣሰቀቕቲ ተግባራት ኣብ ልዕሊአን ከም ዝፍጸሙ ትዛረብ። ኣግራው ትካል ሓለዋ ሰብኣዊ መሰላት ኣብ 2012 ጉዳይትን ኣብ ምድረ በዳታት ሰሃራ ዓመፃት ዝወርደን ኤርትራውያን ደቂ ኣንስትዮ መልኪቱ ኣብ ፀብጻቡ ዘስፈር ሓቅታት ወርሓዊ ብኣማይ ዝቁፀራ ኤርትራውያን ብኣሰጋገርትን ጨወይትን ኩለንትናዊ ዓመፃት ከም ዝወርደን እዩ ዘብርህ። እቲ ኣህግራዊ ትካል ኣብቲ ብ2010 ዘርግሖ 79 ዝገጻቱ I want to lie down and die ንሞት ተመንያ ኣብ ትሕቲ ዝብል ገላፂ ኣርእስቲ ዝተዳለወ ሰነድ ኤርትራውያን ስደተኛታት ብኣሰጋገርትን ጨወይትን ኣብ ሱዳን፣ ሊብያን ግብፅን ዘጋጥሞም ዓዛብ ብንጹር ኣስፊሩ ኣሎ። ኣብቲ ሰነድ ብፍላይ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ብኣሰጋገርቲ ዘስካሕካሕ ዓመፃት ከም ዝወርደን መንግስታት ግብፅን ሱዳንን ከዓ ነዝተርእዮ ኣብ ምግታእ ኣይሰርሑን ጥራይ ዘይኮነ ነቶም ገበርቲ እከይ ጥጡሕ ባይታ ይፈጥሩ ምህላዎም ተገሊጹሎ። ኣሰጋገርትን ጨወይትን ምስ ላዕለዎት ሰብ ስልጣን መንግስት ሱዳንን ግብፅን እናተፃግዑ ኣብ ልዕሊተን ስደተኛታት ክባደሉን ልዕል መጠን ገንዘብ ከኻዕቡትን ምርኣይ ልሙድ ኮይኑ ምህላው እዩ ትካል ሓለወ ሰብኣዊ መሰላት ዝገልጽ። ኣብተን ሃገራት ዝርከባ ኣብያተ ጽሕፈት ላዕለዋይ ወኪል ጉዳይ ስደተኛታት ውድብ ሕብራት ሃገራት ዘለዉ ሰራሕተኛታት እውን ኣብ ብልሹና ኣትዮም ብምህላዎም እተን ስደተኛታት ፀግዒ ዝበሃል ይብለንን። ዝበዝሓ ካብተን ፆታዊ ዓመፅ ዝወረደን ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ክልል ዕድመ 12 ክሳብ 17 ዝርከባ ጉራዝት ከም ዝኾና ግዳያት ዝፅዩፍ ተግባር ዝኾና ወገናትና ኣብ ኣሰካፊ ኣካላውን ስነ-ኣእምሮኣውን ፀገማት ወዲቐን ከም ዝርከባ ብዝወረደን ፆታዊ ዓመፅ ዝጠንሳን ግዳያት ተመሓላለፍቲ ሕማማት ዝኾነን እውን ውሕዳት ኣይኮናን። እተን ቅድም ብኣሰጋገርቲ ዝተዓመፃን ዝተገርፋን ደቂ ኣንስትዮ ናብ ዕጡቃት ጉጅለታት ብደዊ ናብ ዝሽየጣሉ እውን ዝበኣሰ ፀገማት እዩ ዝወርደን። እቶም ጉጅለታት ነተን ስደተኛታት ኣብ ግልል ዝበሉ መረባዓት ፈልዮም እዮም ዝኣስርወን። ምሸት ኮነ ቀትሪ ድማ ኣብ ልዕሊአን ክትኣምኑ ዝፀግም በደላት ይፍጽሙ። እተን ግዳያት በቶም ጨወይቲ ዝኸፍልኦ ዝንገረን መጠን ገንዘብ ኣዝዩ ልዑል እዩ። ኣብ ኣካለን እዚ ኩሉ በደላት በፂሑ ክኣክል ኣብ ወፃእ ናብ ዝርከቡ ስድራ ቤተንን መቕርበንን ደው ኢለን $10,000 ኣሜሪካ ክኸፍላ በቶም ጨወይቲ ይንገረን። ነዚ ጠለብ እዚ ከም ማርኣን ተዘይክኢለን ድማ ናብ ካልኦት ጨወይቲ ተሸይጠን ተደጋጋሚ ዓመፃት ይፅበያን።
ካብ ሱዳን ናብ እስራኤል ምዘሰጋገረ ሓደ ደላላይ ብ$2,500 ኣሜሪካ ከስግረኒ ተሰማሚዐ ድሕሪ ነዊሕ ጉዕዞ ኣብ ምድረ በዳ ሲናይ ምስ በጻሕኩ እቲ ኣስጋራይ ናብ ዓብዱላህ ዝበሃል ካልእ ሰብ ሸይጡኒ ዓብዱላህ ድማ $10,000 ኣሜሪካ እንተዘይከፊለ ክለቀንን ናብ እስራኤል ከስግረንን ከም ዘይኮነ ሓቢሩኒ ነቲ መጠን ገንዘብ ክኸፍል ዓቕሚ ዘለዎ መቕረብ የብለይን ኣማሲኡ ዓብዱላህ ተጋሲሱኒ እቲ ምግሳስ ዕለታዊ ተርዑ ኮይኑ ኣይጸናሕኩን ድማ ጠሊሰ ጥንሰይ ልዕሊ 6 ወርሒ ኣብ ዝቕፅረሉ ድማ ወላድየይ ካብትን ኣኪቡ $5,000 ኣሜሪካ ናብቶም ሒዞምን ዘለዎ ኣሰጋገርቲ ይኹለይ ብጽሕቲ ወርሒ እናሃለሆ ድማ ድሕሪ ኣድካም ጉዕዞ ናብ እስራኤል ኣስጊሮሙኒ በዓል ቤተይ ብዛዕባ እዚ ኣጋጢሙኒ ዘሎ ጥንሲ ኣይፈልጥን እዩ ክፈልጡን ኣይደልን እየ እዚ ሕልናኻ ዝውሕክሕ ቃላት ብሓንቲ ኣብ ምድረ በዳታት ሲናይ ከቢድ ጸገም ዘጓነፋ ጓል 19 ዓመት ኤርትራዊት ስደተኛ ዝተዋሃበ እዩ ከብዲ ጎይሕ ካናውቲ ኣካላት ንኽሽየጥ ምውፃእ ቀጻሊ መግረፍቲ ቃጸሎ ኳሬንቲ ብህይወት እንከለኻ ብሑፃ ወይ ሓምድ ምቕባር መሰናግለኻ ንኽስበር ከቢድ ነገር ኣብ ልዕሊ ከብድን ሕቖን ምቕማጥ ንምዝንጋዕ ከም ዕላማ ጌርካ ብተኽሲ ብረት ምቑላብ እቶም ጨወይቲ ኣብ ልዕሊ ኤርትራውያን ስደተኛታት ዘካይድዎ ተግባራት እዩ ብዙሕ መሰናኽላት ሓሊፈን ናብ ሊብያ ዝኣትዋ እተን ኤርትራውያን ኣብ ቤንቃዝን ትራብሉስን ዘጋጥመን ንህይወት ዝፈታተን ካልእ ክስተት ኣሎ ብሰንኪ ጸጥታው ሕንፍሽፍሽ ናብ ውድቕቲ ሃገር ተቐይራ ኣብ ዘላ ሊብያ ዘሎ ብዙሕ ዕጡቓት ጉጅለታት ልዑል እዩ እቶም ካብ ሱዳን ናብ ሊብያ ዘሰጋግሩ ሰባት ምስቶም ካብ ሊብያ ናብ ኤውሮጳ ባሕሪ ዘሳግሩ ካልኦት ወገናት ዝሰርሕሉ መስመራት ከይዕጽኦም ምስ ሓያሎም መራሕቲ ተን ዕጡቓት ጉጅለታት እዮም ዝመሻጠሩ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ከም መርወይ ሸውሃት ነቶም ሓለፍቲ ምሃብ ድማ ኣካል ናይቲ ምምሽጣር እዩ እቶም ኣሰጋገርቲ ኣሕሊፎም ዝህብዎን ደቂ ኣንስትዮ ኪኖቲ ኣብ ልዕሊአን በቶም ሊብያውያን ሓለፍቲ ዝወረድ ኩለንትናዋ ዓመፃት ኣብዚ ቤታዊ ስራሓት ከም ባራዩ እየን እውን ዘገልግላ ኣብ ልዕሊአን ብዝወረደ ብድላት ተኣምሮአን ዝተመዛበለ ኣሓትና ኣዝየን ብዙሓት እየን ባሕሪ ከነሳግረክን ኢና ኢሎም ንኽፅብያ ኣብ መኽዘናት ኣብ ልዕሊ ዝዓፅውዎን ዜጋታትና እውን ዝወርድ ምንግልትዓት ተመሳሰልቲ እዮም እቲ ዝኸበደ ሓቂ ግና መንግስቲ ኤርትራ ኣብዚ ኣስካሕካሕ ፍጻሜታት ወርትግ ዝረኣየሉ መርበብ ዘይሕጋዊ ንግዲ ደቂ ሰብ ብቐጥታ ይዋሳእ ጥራይ ዘይኮነ ተረባሒ ሚልዮናት $ዶላራት እውን እዩ ምርማር ጉጅለ ንጉዳይ ኤርትራን ሶማልን ሞኒተሪንግ ግሩፕ ኣብቶም ኣብ 2010-2011 ከምኡውን 2013 ዘርግሖም ጸብጻባውያን ሰነዳት ከም ዝነጽሮ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ብመንገዲ ሜጀር ጀነራል ተኽላይ ክፍለ ማንጁስ ምስ ኣሰጋገርቲ ራሻይዳ ብምትሕብባር ልዕል ቁጽሪ ኤርትራውያን ናብ ሱዳን ግብፅን ሊብያን ከምርሑ ይሰርሕ ከም ዘሎ እቶም ዝሳገሩ ኤርትራውያን ናብ ዕጡቓት ጉጅለታት ብደዊን ናሸጥካ ድማ ልዕል መጠን ገንዘብ ናብ ኢድ እቲ ፕሬዚደንት ከም ዝኣትዩ ሜጀር ጀነራል ተኽላይ ክፍለ ማንጁስ ካብ ዝወፍሪ እዚ ዓመታዊ ልዕሊ $4 ሚልዮን ኣሜሪካ ከም ዝኽዘን ገይሩ ንፕሬዚደንት ኢሳያስ ከም ዘሕልፎ እዩ ዝግለጽ
سجن ينزل كايغات ساقم عبهيوت فتنا اللوخ عوات اللي يبل زا حسب كايو لو منت زي سلطة عدل كاي دفني وكزي وانت متتة سجن ينزل كايغات ساقم عبهيوت فتنا اللوخ عوات اللي يبل زا حسب كايو لو منت زي سلطة عدل كاي دفني وكزي وانت متتة عب هيوات عمنا من بارك عزو عمنا من بارك عالسي قدنيو كهل مسقدل قدنيو نعوخ تقادل لنفسخا هو نزا نفسي كعوتي ترايلكا يا من أمر حقر لان نبزب عليه مسحلنا يا يتبعسي نزاقريت كن صباح كتلاقسي انك عرب مريت انك مسي انا عمس هاي تغالسي بلاني نفسي نبس علان نبزب عليه مسحلنا يا يتبعسي نزاقريت كن صباح كتلاقسي انك عرب مريت انك مسي انا عمس هاي تغالسي بلاني نفسي زبان إذا أقرب كنس تحزله صحي وقيحني يلون تقدفا تورد قتلي كما يلخ تعمو صحي كدوت محروز زز حلفك وتحرو مسفكايو طعم قزاخايو ماموخ ولا انت تأمخان كالي يترف تهنكر مسفكايو طعم قزاخايو ماموخ ولا انت تأمخان كالي يترف تهنكر سقم ينتل كايهات ساقم عبهيوت فتنا اللو عوات اللي يبل زا حسب كايو لو منت زي سلطة عدل كاي دفني وكزي وانت متتة عبهيوت عمنا من بارك عزو عمنا من بارك عالسي قدنيو كهل مسقدل قدنيو نعوخ تقادل لنفسخا هو نزا نفسي كعوتي ترايلكا يا من أمر حقر لان نبزب عليه مسحلنا يا يتبعسي نزاقريت كن صباح كتلاقسي انك عرب مريت انك مسي انا عمس هاي تغالسي بلاني نفسي عبزبان إذا أقرب كنس تحزله صحي وقيحني يلون تقدفا تورد قتلي كما يلخ تعمو صحي كدوت محروز زز حلفك وتحرو مسفكايو طعم قزاخايو ماموخ ولا انت تأمخان كالي يترف تهنكر مسفكايو طعم قزاخايو ماموخ ولا انت تأمخان كالي يترف تهنكر زخبركم المدبنا نلوم حاموس 15 تقمت استدالو تحسو عبزي تزاتيبنا لنا أبقى تعالي بخالص تحسو مدب داق مايكل رخبينا كساب شعو سلام كنا نقلاتنا دوم سألي من قبقب نحلوه ما تيلو من اوان نفسو تفترو بينوه إذا نفسي وندرت بلون بليتا بزلكا بترخبو عبزلخايو تمسكن المدى مسفكايو طعم قزاخايو ماموخ ولا انت تمخاك علي يترف تهنكر مسفكايو طعم قزاخايو ماموخ ولا انت